هاڻي ٿڪي پئي آهيان. او سهڻي، صفائي ڪري آئين آهين گهر جي؟ ها صفائي ته ڪري آئي آهيان. بس مڙئي ٻه ٽي ٿانو کڻنداسين ۽ کٽون کڻنداسين. ٻئي ڪن کولي ٻڌي ڇڏيو، هتان هڪڙو ڪک به کڻڻ نه ڏينديسانو. منهنجي گهر جون شيون منهنجي ئي گهر ۾ رهنديون. ۽ تنهنجو ته ڪو مٿو ئي خراب آ. ڇا يوسف شوقڙي سان توسان شادي ڪئي، اسان جي لاء ته ماڳهين ويل ٿي ويو هليو آ. ۽ ٽانڊي لاء ٿي پئي آهين بورچاڻي. سنڀالي ڳالهاء سنڀالي. مالڪياڻي آهيان هن گهر جي. پنهنجون کٽون ۽ هنڌ وغيره ڪيئن کڻڻ ڏينديس؟ هم؟ او نوري، يوسف منهنجو پٽ آهي. سامان يوسف جو آهي. اسان نه کڻنداسين، ٻيو ڪير کڻندو؟ ها او راما، يوسف کي ڌڪ لڳا آهي، ان کي اسپتال کڻي ويا. ڇا ٿيو منهنجي پٽ يوسف کي؟ هن نڀاڳي جي ڪروڌ ئي منهنجي پٽ کي هن منزل تي پهچايو آهي. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.